السلام علیکم، میرا نام ہے مبارک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بینیوال ولاگ۔ میں اپݨے سفیان ڈرائیور نال اپݨے سفر دا کرینداں آغاز۔ سفر ساݙا اے ہے کہ اساں ویندے پئے فیصل مسجد رات دے ٹائم۔ رات دے۔ کدھر؟ ویندے کیوں پئے ہیں؟ ویندے ات ڳالھوں پئے ہیں، ساݙا کزن آیا ودے، اوکوں اساں فیصل مسجد ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ تساں ساݙے نال رہسو، اساں ایں ٹائم سفر دے وچ آئے۔ اے ہے سفیان طارق تے جیڑھے سوتر کوں ݙکھاوݨ ویندے پئے ہیں، اوکوں وی تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ہے ناڈو، او واہ! اے موٹر سائیکل کوں ݙیکھ کر، اڳوں گݙی ڳئے۔ اساݙے سفر دا آغاز تھی ڳئے۔ اساں اوں جاہ تے ودے ہیں جتھاں عمران خان نے جلسہ کیتے، کیڑھا 27 مارچ آلا، اسلام آباد دے وچ۔ اے ݙو ہیرو ودن تے اساں ݙو زیرو۔ اے میرا ڈرائیور ہے سفیان طارق، پہلے میں ایکوں ایز اے کیمرہ مین رکھیا ہویا ہے، ہݨ اے میرا ڈرائیور ہے۔ اے ایکوں پیمنٹ کرݨی ہے میں ہر مہینے۔ کتنی پیمنٹ ہے انہیں کوں ݙسا؟ 2500۔ 2500، اے میرے کنے ہر مہینے 2500 گھنݨا ہوندے۔ تاں اے اسپیشل پرسنلی میں رکھیا ہویا ہے۔ ساݙا موٹر سائیکل تھی ڳیا پنچر ادھی رستے دے وچ۔ تساں ہݨ کمنٹ کر تے ݙسو۔ تے تہاکوں ڳالھ ہے کہ نال نال دکان ہی کتھے ہی کائنی وے۔ ہݨ ساݙا کیا بݨسی؟ اے ݙسو، اے موٹر سائیکل ساݙا کھڑے پچ تھیا۔ کمنٹ کر تے ݙسو کیا بݨسی؟ ساکوں کمنٹ کر کے ݙسیسو کہ ساݙا کیا بݨسی۔ اڳلی ویڈیو اچ اساں تہاکوں ݙسیسوں ساݙا کیا بݨسی۔ اے جوشیلا جوان ہے، اے تہاݙے نال الاوݨا چاہندے، الا ہݨ۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ مارکا ڳالھ ہی نہیں آیا، پتہ سمجھ نہیں آیا، تہاݙا بھلا کیا ڳالھ۔ دوستاں مہربانی کرو، اے ویڈیو شیئر کرو، کوئی ٹریننگ تے آوسی، کوئی سوت میرا۔ اے اچی الا۔ یقین کر، ٻہوں محنت کریندے پیسے۔ اے موبائل دی بیٹری مک ڳئی ہے، میرے سملے دی بیٹری مک ڳئی ہے، ہݨ ایندی مکݨ والی، آئی فون دی مک ڳئی ہے، چوتھا ولاگ بݨدا پیا۔ ویو چار ہوندے نے، اوہ سارے اپݨے موبائل دے۔ مہربانی کرو، ویڈیو کوئی یوٹیوب والے نے مہربانی کرو، نہ کوئی اساں ہتھ بنے ساݙی کوئی ویڈیو ٹرینڈنگ تے لاؤ، کوئی تھی جو ویو آون۔ اساں ہی کوئی ترقی کروں، یقین کرو، لوگاں کوں ݙیکھ تے بڑی بےعزتی تھی ساݙی۔ گھر والے اتنی بےعزتی کریندن۔ ڄمے ویلے موبائل چلاوݨ پئے وے، اڄݨ دا کچھا نہیں میں کیتا۔ ابا میں جتھاں ݙے تے آ جا کٹی میں۔ آندی پئی ہے۔ ابا میں کوں آہدے جتھاں ݙے تے کٹی میں، ٻیا میرا بھرا ہے، او ہی میں چلا لے۔ یقین کر۔ ابا میرا آہدے مقابلے لڳے پئے وے، میں آہدا ٹھیک ہے، لڳے پئے سے۔ اے وی ٻہوں چلیندن لڳے، سب بدنام ہے۔ آکھے تاں اکھی ݙے بس۔ اے وی نال آہدن اکھی ݙے بس، اڳے سارے اکھی عینکاں لڳیاں ونڄن۔ تے اے وی چلیندے ہن تے بدنام اساں زیادہ ہیں۔ تو پتہ ہے بد اچھا تے بدنام برا۔ بد تے بدنام برا۔ تے مارکا ہݨ سارا تاں پھر پنجر تھی ڳئے ہݨ تیں کر۔ ہݨ سا میں کو پتہ ہی کائنی۔ او یار، ٹوپی پوا۔ ہک منٹ سیکل گرم۔ ہک چھکی جل ہک۔ ہک بندہ ترائے ٻاہنے اُتے۔ یار، ایندا تو ڳالھ شاید سمجھ نہ آسن۔ اے بندے کیتی وے 11ویں 12ویں۔ پہلے میٹرک the number ݙسا اپݨے۔ بڑا میٹرک میں کیتی الائیڈ سکول وچ۔ نمبر کتنے؟ او والا نمبر ہے، 90% نمبر ہے، علاقے پورے چوتھے نمبر تے آیا۔ ہاں لالے۔ اے میٹرک دے وچ اپݨے علاقے چوتھی پوزیشن کیتی ہے۔ ایندا ابو ٻہوں فخر کریندا ایندے تے کہ میرا پتر ٹاپ کریسی، ڈاکٹر بݨسی۔ پتر جیڑھے ویلے پی جی سی کالج دے وچ آئے، سوری، سپیریئر کالج وچ آئے، ماحول کوں ݙٹھے سی تے ایندے ہتھے لڳے موبائل۔ ایں موبائل دا اتنا یوز کیتے، اتنا یوز کیتے۔ مس یوز تھئے۔ اچھا، جیڑھی یوز کیتا ہے کہ ایندے نمبر آئن 440، ٹوٹل کتنے ہن؟ 1100۔ 1100 وچوں 440 نمبر کیتے سی۔ او شفقت محمود دی مہربانی ہے، نہ تاں اے فیل آوے۔ شفقت محمود دے پاروں سارے 440 نمبر ہن، یار 600 بݨ ونڄن، اڄ میں یونیورسٹی جاواں۔ نہ، نہ، اے نہ تاں فیل ہووے۔ او ہر کہیں کوں پاس کرنا ہی، ات ڳالھ ہے، پاس تھی آ ڳئے۔ تے جس ٹائم ایندا رزلٹ ہے نا، تے اے بیٹھا اپݨی دے وچ موبائل یوز کریندا پیا ہے۔ تے ایندا ابو تھئی آ ڳئے۔ آکھے سی ستا تھا ایویں پیا جیویں گریجویٹ تھیا پیا ہووے۔ کیا بس یار، زندگی اچ اونچ نیچ آندی رہندی ہے۔ اوندے بعد اے بندہ ڈپریشن اچ لڳا ڳیا، جیندے بعد ایہو جیہاں ڳالھیں کریندے۔ کومے اچ لڳا ڳیا۔ پہلے ڈپریشن اچ لڳا ڳیا، اوندے مطلب دماغ تے اثر تھی ڳیا نا۔ تساں یار ٻہوں وݙی ڳالھ ہے، تہاکوں تاں شاید فیل نہ تھیندا پیا سی۔ صحیح ڳالھ۔ اے تہاکوں ݙسا سڳدے۔ 90% دے بعد، 90% نمبر دے گھنݨ دے بعد اچانک بندہ 40% دے ول آوے۔ ݙکھ تاں لڳدے۔ اگر But ups and downs are part of life. اگر تساں ایندے نال ٹرسو نا تاں تہاکوں پتہ لڳسی کہ کتنا وݙا صدمہ لڳے۔ اے شودا کئی کئی ویلے صحیح ڳالھ کریندے، نہ تاں اکثر ڳالھیں نہ ڳالھیں کریندے ودا۔ اے تے منہ ایندا بند کائنی تھیندا، ہر ویلے کھلدے ودا۔ اے چلو اللہ دی مہربانی ہے، کوئی چنڳا تھی ڳیا۔ اچھا، ہݨ اساں اپݨے موٹر سائیکل دا لوینے ہیں پنچر۔ پنچر لوا کے بھلا اڳوں اپݨی ویڈیو دا آغاز۔ کیڑھی تمہارا پنچر لوا؟ ویڈیو توں اپݨی کوں اساں جاری رکھسوں۔ اڳوں انشاءاللہ فیصل مسجد ویسوں، ول تہاکوں فیصل مسجد ہی ݙکھیسوں۔ ایہو بھرا تہاکوں ول ݙکھیسوں۔ ایندے بارے دعا کیتی کرو، اللہ ایکوں صحت ݙیوے، ایندی دماغی صلاحیتاں وی ٹھیک تھی آون تے اے ولا صحیح صحیح پڑھݨ لڳ ونڄے، اساں وی پڑھوں۔ تاں ہݨ اڳتے ڄلدے ہیں۔ اے جوان ذرا موٹر سائیکل کوں چھکی ویندے، پنچر موٹر سائیکل ہے، جوان ٹینکی دے اتے ٻیٹھے دیا۔ 1 کلومیٹر فاصلے دے اتے پنچر لڳسی۔ ہے کیا بات ہے۔ اڳتے گھن چلتا ہے۔ مار گئی پورے کو۔ اڳتے، اڳتے، اڳتے۔ اے دیکھو، غریب ٹینکی دے اتے ٻیٹھے، کینا وفاواں ہن غریب دا۔ کیا کرے سو، سارا موٹر سائیکل سر پنچر تھی آیا ہوئے، کتھے ٹیوب ہی نہ پھٹ ڳئی ہوئے۔ اے تاں ٻہوں وݙا ٹیکہ میکوں لڳسی۔ مارکا جݙݨ وائرل تھئے تھئے، ذلیل ٻہوں تھئے ہوندے سے۔ دعا کرو بس۔ رول تاں ڳئے، چس بڑی آئی ہے۔ مارکا اتھاں جتنا دور ٹر گرنا ہوندے، اتھاں سچی دا کھاندے والا ہوندے۔ اتنی دیر پنچر لڳ ویندے، جتنی دیر ایسا ہی تھا، یہ ٹائر لڳیندا رکھدے۔ پنچر لڳدا پیا، جوان سارے موٹر سائیکل دا پنچر۔ مارکا وݙے شہر ہن، وݙیاں ڳالھیں ہن۔ وݙیاں قلعہ ہن۔ اے پنچر۔ صحیح ڳالھ ہے۔ گھر ویندے پئے اسے والا سا کے فیصل مسجد تے جلو پٹرول بچا ودے۔ پنچر تھی ڳیا اسی۔ اے آ ڳئے ہیں پنچر دی دکان۔ مارکا پنچر لواوݨ دے بعد ساݙے نال ہک ٻیا مسئلہ تھی ڳیا، اساں فیصل مسجد نسے ونڄ سڳدے۔ مسئلہ اے تھیا ہے کہ نا اساں اپݨے روم دیاں چابیاں ساریاں چا کے آ ڳئے ہیں۔ اتھاں ساݙا ہک چھوہر آفس وچ تھی کے نا واپس آ ڳیا تے ہݨ چابیاں منگدا کھڑے۔ او دے کنے بھائی کوئی چابی کائنی، اگر اساں نسے ویندے تاں او ٻاہروں کھڑا رہسی۔ اے تے ڳالھوں اساں واپس ویندے پئے، ہݨ اوکوں چابیاں ݙینے۔ فیصل مسجد نسے ویندے، کل لڳے ویسوں، اڄ واپس ولے ویندے ہیں۔ اے تھوڑی جہی سیڈ نیوز، لیکن مجبوریاں ہن، کیا کروں؟ ایکوں نصیب کائنی کہ مسجد دے وچ پیوے۔ آہدے نی، اللہ سئیں ہر بندے کوں ہدایت نہیں ݙیندا، اللہ سئیں ایکوں نہیں ہدایت ݙیندی کہ او مسجد دے وچ پیوے۔ تہاکوں نے شور تاں سݨی جا ہوسی، لیکن اے وی ݙٹھا ہوسی کہ موٹر سائیکل ہک تلے ڈھٹھا پئے، اے میں تہاکوں ݙکھایا می۔ تے ہر شے تاں وچ نہیں آئی کیونکہ اچانک تے اتھے سارا روڈ ایکسیڈنٹ تھی ڳیا۔ اساں ایویں بݨیندے ودے ہاسے ولاگ، آپاں تے ڳالھیں کریندے ودے ہاسے، تاں ایویں تھئے کہ ساݙا نا روڈ ایکسیڈنٹ تھئے۔ تھیا ایویں کہ پہلے نا ہک کار دا ایکسیڈنٹ تھیا پئی، نال کاراں وی کھڑیاں ہن، ٹھیک ہے، تاں اتھاں انہیں دا آئل ویٹیا پیا، سب کوں ایویں لڳے کہ پاݨی ویٹیا پئے، لیکن پاݨی نہیں ویٹیا پیا، او آئل ویٹیا پیا۔ جیویں ہی ساݙے چھوہر نے نا اتے موٹر سائیکل چڑھایا تاں موٹر سائیکل سلپ تھی ڳیا۔ اساں وی نال ہاسے، لیکن اساں تھوڑا ٻئی سائیڈ تے ہاسے تاں اتھاں او کائنی آئی۔ تے انہاں دا موٹر سائیکل سلپ تھئے، اے تلے مطلب کہ ڈھہ ڳئے۔ ات ڳالھوں میں اتھائیں ویڈیو کوں بند کیتے، اوندے بعد ویڈیو اساں نہیں بݨائی، کیونکہ انہیں کوں ویسے اللہ دا شکر ہے کوئی اتنا وݙا مسئلہ نہیں تھیا، ایویں تھوڑی جیہاں انہیں کوں چوٹاں وی ہن، تھوڑا جیہاں موٹر سائیکل دا وی مسئلہ تھیا، باقی کوئی ایݙا وݙا ایشو نہیں تھیا۔ اللہ دا لکھ لکھ شکر ہے بچ ڳئے ہیں۔ او بس پتہ نہیں ہݨ کیوں تھیا، اساں تاں ٻہوں زیادہ کھلدے ودے ہاسے، آہدن زیادہ کھلݨا نہیں چاہیدا، شاید ایں ڳالھوں اے سارا تھئے۔ تے تھیا تاں ٻہوں ہی خطرناک طریقے نال ہے، تے اللہ دا شکر ہے، پتہ نہیں کینیاں دعاواں ہن ساݙے نال، تے زیادہ کوئی ایشو اتنا وݙا نہیں بݨیا۔ ولا اساں انہیں کوں گھن ڳئے ہیں، چیک کروائے سے ہاسپٹل وچوں، تاں الحمدللہ، الحمدللہ اے ٹھیک ہن۔ ات ڳالھوں بعد اساں ویڈیو نہیں بݨا سڳے۔ تے اساں ہݨ اتھاں اپݨے روم تے آ ڳئے ہیں، اساں بالکل ٹھیک ہیں اللہ دے شکر نال۔ ساݙے واسطے دعا کریسو، اساں تہاݙے واسطے دعا کریسوں اور امید کریسوں تساں وی خیر نال ہوسو، اساں وی خیر نال ہیں۔ تے ساݙے نال دعا کریندے رہ ویسو، ساݙے واسطے دعا کریندے رہ ویسو، ساݙی سخت سپورٹ کریندے رہ ویسو۔ تاں اڄ دی ویڈیو دا اتھاں ہی کیا کرینے ہیں، اینڈ کرینے ہیں۔ اللہ حافظ۔